جڏهن ڪڻڪ کائي تون جنت مان نڪتي. جڏهن ڪڻڪ کائي تون جنت مان نڪتي. تڏهن کان ئي آدم او ڏاڏا اسان جا. اسان جا ڏهاڙا اٽي تان شروع ٿيا. اسان جون سومهياڻيون، سنجهائون ۽ باکون اٽي تي ئي پوريون پڇاڙيون ختم ٿيون. اسان لاء پوپٽ جي اڏرڻ جي معنيٰ ۽ پنهنجي پرين جون اکيون خواب جهڙيون، جا توکي هوا جي هجر ڏي وٺي وئي، جڏهن توکي قابيل هابيل ڄاوا. جڏهن توکي قابيل هابيل ڄاوا، تڏهن شوق پنهنجا ڇڏيا اسين سي جاوا، جي سازن جي ڀرسان گذر ٿيو اسان جو، جي سازن جي ڀرسان گذر ٿيو اسان جو، ته نغمن ۾ نوحا پڙهياسين ٿي پنهنجا، سرودن تي شڪ ٿيو اسان کي، ته ڳائڻ وڄائڻ به ماني جو محتاج. مڱڻهار ٿياسين ۽ روزي لڳاسين. ڪتابن مان ڪوري کڻي وياسين لذت. اناجن جون ڳالهيون خرارن جا قصا. مگر پيٽ پنهنجا حقيقت پسند هئا. مگر پيٽ پنهنجا حقيقت پسند هئا. دماغن کي ٺوڪي لپاٽون هنيائون. سڀئي فلسفا هئا. اسان چلهه چاڙهيا، مگر ٻار هئاسين، بکن اهڙا ٻاڙيا، ڪڏهن چنڊ ماني نه ڀاسيو اسان کي، اسان پنهنجون مائون به روئندي نهاريون، اسان پنهنجا پير پريشان جانچيا، انهي ڪڻڪ ڪارڻ او ڏاڏا اسان جا. انهي ڪڻڪ ڪارڻ او ڏاڏا اسان جا. ذخيرا اندوزن به ايمان وڪڻي. هي ورتي آ ڀانڊن گدامن جي ملڪيت. اسان کي ته آهي بکن کاڌو ليڪن انهن جي به کائي سرو ڪڻڪ ويو آ. اسان جي جا کائي برو ڪڻڪ ويو آ. انهن جي به کائي سرو ڪڻڪ ويو آ. اسان جي جا کائي برو ڪڻڪ ويو آ.